بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. كبرات أحوات ومنحات وكل قرن عالم تركبوا سلام الإخوان دعنا نخلوكم إن شاء الله لا تمنه نايلون معالتي إن شاء الله نريو بابوي عرستي أب فقهنا دلنا بزعبا عرستنا بزعبا تيمم بخون إن شاء الله التيمم تيمم من تيمم خانون معاصفك أدلنا كم من تاي تيمم كنقبر نخيل إذن دا مثلا إن شاء الله لما عالتي نري له تمرتي إن شاء الله. أسأل الله سبحانه وتعالى أن يوفقنا لما يحب ويرضاه. أسأل الله سبحانه وتعالى أن يجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه. أسأل الله سبحانه وتعالى أن يرزقنا الإخلاص والعمل، إنه ولي ذلك والقادر عليه. تيمم. التيمم اصطلاحا هو التعبد لله تعالى بقصد السعيد الطيب للتطهر منه. قال الله، قال تعالى: فلم تجدوا ماء فتيمموا سعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه. والمراد بالسعيد وجه الأرض. الله سبحانه وتعالى أبزأ آية انتايب لنا فلم تجدوا ماء فتيمموا. حدث ማይ ምስእን ማይ ኣብ ዘይህልወሉ ቦታ ምስ ዝኸውን ወይ ኣለዎ ንመስተዩ ጥራሕ ዝኸውን ወይ ንምግቡ ጥራሕ ዝሰርሓሉ ምስ ዝኸውን ስለዚ ካብ ምንታይ ተየሙም ክንገብር ኣላህ ስብሓነ ወተዓላ ገሊጹልና ብዛ ኣያ ሱረት ልማኢዳ ሰዒድ سعيد انتهى مالتي قبله شرح ناتو. فكل ما على الأرض هو سعيد، فوجه الأرض سعيد، لا فرق بين أن يكون ترابا أو رملا أو حجرا أو غير ذلك. سلازي تيمم خنقبر له يفك أدلنا أب مريض زلو أب لعلي أزا حازتو example حوش أخون خيل، حمد خون خيل، امن خون خيل إلى آخره. እዛ መሬት እዚኣ ኣብ ርእሲኣ ዘሎ ወይ ካብኣ ምስ ዝፍለይ ግን ኣብ ርእሲኣ ዝነበረ መሰለን እምኒ ምፂኻ ኣብ እምኒ ተየሙም ክትገብር ትኽእል ኢኻ። ሓመድ ወይ ምሑፃ እዚ ማለት እዩ። ናዓም ኣብ መንደቕ ተየሙም ክግበር ይከኣል እዩ፣ ግን እቲ መንደቕ ብጭቃ ዝተሰርሐ ክኸውን ኣለዎ። ጭቃ ከምዚ ዘለናዮ ኣብ ኤውሮፓን ኣብ ኣሜሪካን ወላ ኣብ ዓድና ከማን ሕጂ ኣብዚ እዋን እዚ እቲ መንደቃት ኩሉ ግዜ ብቦያ ዝተለቕለቀ እዩ። ስለዚ ኣብዚ ቦያ ዘለዎ መሬት እንታይ ተየሙም ክንገብር ኣይንኽእልን ኢና ኤክሰፕት ብጀካ ዶሮና እንተዳ ኣለዎ። እቲ ዶሮና ኣብ ልዕሊ መሬት ስለ ዝነብር ናብ ካብ መሬት ዝወፅእ ስለ ዝኾነ እቲ ዶሮና እቲ መንደቕ ዶሮና ምስ ዝህልዎ ኣብቲ ዶሮና እንታይ ክንገብር ንኽእል ተየሙም ክንገብር ንኽእል ኢና። ናዓም ስለዚ ኩሉ ኣብ መሬት ዘለዎ መሬት ዝሓዘቶ ወይ ከዓ ኣብ መሬት ክንብል እንከለና ሑፃ፣ ሓመድ፣ ጭቃ፣ እምኒ ኣብዚ ተየሙም ክንገብር ይፍቀደና ማለት እዩ። ናዓም صفة التيمم ሕጂ መብዛሕትኡ ግዜ ተየሙም ከምዚ ዓብ ነገር ወይ ከዓ ኮምፕሊኬትድ ነገር ኮይኑ ይስማዓና። ተየሙም ብጣዕሚ ቀሊል እዩ፣ ብጣዕሚ ቀሊል እዩ። ክንሪኦ ኢና እንሻ አላህ ከመይ ጌርና ከም ንገብር። صفة التيمم كمي جيرنا كم نقبر تيمم. الشيخ محمد صالح العثيمين رحمه الله انتهى يقولوا: اختلف العلماء رحمهم الله في كيفية من حيث الكم ومن حيث الصفة، ولكن الصحيح ما دل عليه حديث عمار بن ياسر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم ضرب بيده ضربة واحدة فمسح بها وجهه وظاهر كفيه.
إذا فالتيمم يكون بالضربة واحدة يمسح بها الإنسان وجهه وكفيه. سلازي تتيمم كما ينتدعيلنا سنة ብዙሕ ኺላፍ ዘለዎ ገለገለ ዑለማ ቅያስ ገይሮም ካብ ውዱእ ገለገለ ዑለማ ብሓዲስ ደዒፍ ተመርኪሶም ኣብቲ ናቶም ሩል ዝገበርዎ ኣሎ። ግን እቲ ሓዲስ ሰሒሕ መፅኡ ዘሎ ኣገባብራ ናይ ተየሙም ሓንቲ ምህራም እያ። መጀመርያ ኤግዛምፕል ንበል ኣብ ሕፃ ወይ ኣብ ሓመድ ኣለና ሕጂ እንታይ ንገብር ክልተ ኢድና ንመሬት ንሃርም ንመሬት ምስ ሃረምና ሜይቢ ሕፃ ወይ ሓመድ ከይህልዎ እቲ ኢድና ኡፍኡፍ ንብሎ ብትንፋስ ናይ ኣፍና ጌርና ኡፍኡፍ ንብሎ ዳሕራይ በቲኣ ዝሃርምናያ ሓንቲ ኢና ንሃርም በቲኣ ዝሃርምናያ ሙሉእ ገፅና ንደርዞ ሙሉእ ገፅና ንደርዞ ድሕሪኡ ከዓ እንታይ ንገብር በቲኣ ተሃሪማ ዘላ ኢድ ገፅካ ምስ ሃረምካ ኣፃብዕቲ ኢድካ የማነይቲ ነቲ ናይ ላዕለዋይ ኢድ ናይ ከፍ ዝበሃል ንዑ ትደርዝ ወቲያ ፀጋሚቲ ከዓ ናይቲ ላዕለዋይ ከፍ ወይ ከዓ እቲ ኢድና ትደርዞ እዚ ማለት እዩ። ብንየት እንታይ ኩሉ ግዜ ንያ እንታይ ኣሎ ንያ ቀስዲ ማለት እዩ። ላዝም መሓሉሃ ልቀልብ ብዘይ ንያ ዝግበር ነገር የለን። ስለዚ ላዝም ንያ ድልየና ወብስሚላህ ኢልና ንጅምር إن شاء الله. تخيلي بزي بنت أشمو خريقكم let me open my screen. أيوة أيوة. فإن شاء الله سلازي اتي مثلا هجي انتدأ إذا خوينو مريت وي امني خون خيل وي مريت خون خيل سلازي بسم الله أنا هجي أنت كجبر دليل له تيمم كجبر دليل له. سلازي حنتي خمس جيري حرم أب حمد ويا بحوت أنت خوينو مسهرم كوا أف يبل دحراي بمولو زاجت خمس جيري يدرزو دحراي يماني ليل على وي أكلنا يمان خمس جيري درزا دحراي تأجامي خمس جيري درزا. That's it. زي تيمم وديع إن شاء الله رجعت الناتخون زي تيمم يا بتيوري أو نقولنا خاف ندقمو هنا انتهي مالتيو حنسب امني مثلا حجي أبقى زهاتا متص نمن يتفكر كنر اندينا حجي كن كمي جيرنا نتقمي تزول زربا تيمم كمي جيرنا نقبر حنسب نهارمو مريت نتغينو وينتي امن نتغينا حنسب نهارما بتاع حنت زهارمنا قصنا ملو ندرس ገጽና ሙሉ ምስ ደረስና ድረዝና እንደገና በቲኣ ተሃሪማ ዘላ ሓንቲ እንታይ ትኸውን እቲኣ የማናይ እንታይ እቲ የማናይ ከፍ ናይ ላዕሊ ፓርት ንዑ ንደርዞ እንደገና በቲኣ የማናይ ከዓ ንፀጋማይ ናይ ኢድና ላዕለዋይ ኣካል ንደርዞ ስለዚ እዚ ተየሙም ይበሃል ማለት እዩ ኢንሻአላህ وأما الحديث حجم بار قال سبات خبلو خايم كم زي سميعة كم زي تعلم مستبهلك هو كل التجزء يوزهر مريت كبلو خايم كابي وسيدو مو ازي كل التجزء مريت هارمك حانتي نقصك حانتي نيدك زبلا لو خمينا تعلمنا تدع سميعك هو حقها إذا حديث زي سمعوه. أما الحديث التيمم ضربتان ضربة للوجه وضربة لليدين إلى المرفقين. عجزي حديث الزين ترقات يوم محدثين انتبلو فهذا حديث ضعيف لا تقوم به الحجة. زي نمسكر بقع يكونن وكأن نقبر له نصرح له بقع يكونن لأنه أسويك حديث الزين تايو حديث دخوم حديث وكأ دخوم ويك حديث ضعيف. ስለዚህ حديث ضعيف كأنه كل جزء انتايو أين صرح لونينا اتي حديث صحيح لزلنا اتي حديث صحيح انتهى من النبي عليه الصلاة والسلام ضرب بيده ضربة واحدة حنتي يوم حريم النبي عليه الصلاة والسلام دحريو قلت من إيدو من دريزون بتي حنتي زهر ملا
نعم. باركس كابزي انتي تماهرنا انتي خلت جيزي حانسي هاريمكا نغاسكا وحانت هاريمكا خاني ايدكا سغاب تي لعلواي بارتنا ايدكا تدورزو زبن اذا حديث زي ضعيف سلازخوني اذا حديث زي اين وزدونينا مالتي حديث زي اين وزدونينا نعم. انتي تللي امونغو ودون امونغو تيمم تلايلنا انتي فللي امونغو تيمم امونغو እንታይ ገሊኦም ቅያስ ገይሮም ኣለዉ እቶም ገለ ዑለማ እንታይ ኢሎም ውዱእ ክንገብር ከለና ሲ ንኢድና ላዕሊ ስለ ንሓፅቦ ሕጂ እውን እቲኣ ተየሙም ክንገብር ከለናስ ንላዕሊ ክንደር ዘለና ዝብሉ ቅያስ ኣሎ እዚ ቅያስ እዚ እንታይ እዩ ምምስሳል ማለት እዩ እዚ እንታይ እዩ ቅቡል ኣይኮነን وهو فاسد اعتبار وكذلك قياس غير صحيح الفرق بين التطهر بالماء والتطهر بالتيمم ኣይመሳስሎን እዩ ምንም ነገር ዘመሳስል ነገር የለን لأنه እዚ ክልተ ዝተፈላለየ ነገር እዩ ሓደ እቲ ብውዱእ ጌርካ ብማይ ጌርካ ውዱእ ትገብሮ ረቢ ስብሓን ወተዓላ ዝኣዘዘና ክንሰግድ እንተደኣ ደሊና እንታይ ብማይ ጌርና ኢድና ተሓፂብና ኣፍና ጎፅጊፅና ኣፍንጫና እስትንሻቅ ጌርና ገፅና ተሓፂብና ኢድና ተሓፂብና እዚ ንበይኑ ዝከኣለ እዚ ውዱእ እዩ እቲ ተየሙም ከዓኒ እቲ ምክንያት ክንሪኦ ኢና እንሻ አላህ ግን ተየሙም ካሊእ እዩ ስለዚ ክልትኡ ዘመሳስሎ ነገር የለን ሕጂ ንምንታይ እዩ እቲ ፈርቂ ንረኣዮ እስከ ንምንታይ መመሳሲሎሞ ክመሳሰሉ የብሎምን ብጣዕሚ ዝተረሓሓቁ ነገር ሓደ التطهر بالماء يختلف بحسب الأصغر والأكبر فالأكبر يعم جميع البدن والأصغر يعم الأعضاء الأربعة فقط انت لا حدث ውዱእ ኣፍሪሱ ውዱእ ክገብር እንተ ደኣ ደልዩ እንታይ ይገብር ከም ዝንፈልጦ ኢዱ ይሕፀብ ኣፉ ይጉፅጉፅ ኣፍንጩኡ እስትንሻቅ ይገብር ገፁ ይሓፅብ እንደገና ኢዱ ይሓፅብ መስሒ ናይ ጨጉሪ ይገብር እግሩ ይሓፅብ እዚ እንታይ ይበሃል ውዱእ እዩ እንተ ደኣ ጀናባ ኮንካ ሰበይቲ ምስ ሰበይትካ ደቂስካ መንእሰይ ኮንካ ጀናባ ኮንካ እንታይ ትኸውን መሊስካ ብምሉእ ማይ ጌርካ ነብስካ ትሕፀብ ኣብ ተየሙም ግን ከምኡ ይኮነን ኣብ ተየሙም ከምኡ ይኮነን እቲ ዘረኣኹኩም ዓንቶ ወይ ኣገባብራ ናይ ተየሙም ውዱእ ምስ ዝነፍርስ ከመይ ኢና ንገብር ጀናባ ምስ ንኸውን እውን ከመይ ኢና ንገብር ጀናባ ምስ ትኸውን ፍሉይ ኣገባብራ ናይ ተየሙም የብሉን ፍሉይ ኣገባብራ ናይ ተየሙም የብሉን ولذلك النبي عليه الصلاة والسلام عمار بن ياسر حدا جيزيسي ليخمم نيرم ناب ملختي قيدم نيرم صحابة كابهم عمار بن ياسر نيرو وكذلك أظن سيدنا عمر نيرو مسؤم أفتيا ميشن دحريو عمار بن ياسر رضي الله عنه انتهى كوينهم جنابا كوينهم حديرم ሕጂ ዕልሚ ስለ ዘይነበሮም ከመይ ገይሮም ከም ዝኾኑ ግን እንታይ ገይሮም እጅትሃድ ገይሮም ፀዒሮም ካብቲ ፃዕሪ እንታይ ገይሮም ዓማር ብን ያስር እንታይ ገይሮም ንጉሆ ተሲኦም ልክዕ ከምዚ እንታይ ክንብል ኢና ከምዚ ኣድጊ እንታይ እያ ትኸውን ኣብ ሓመድ ምሽ ተንገርግር وعمار بن ياسر كأني خلاص تيمم سي خلاص كل نفسي انت كرخبو يلوسي عمريت انتاي غيرو يعني قبل لليلو حار مستملو سنة النبي عليه الصلاة والسلام نجي رمم الرسول صلى الله عليه وسلم انتاي لما شعو لا اي بلون انتاي غير رمم بتزغبرو ابروف داي غبرون نتي غمو تزغبر كايو تغكل ايكونن انتاي تغبر نيرو كاي لمو انما كان يكفيك ان تقول بيدك هكذا أبو خلقا بيدك هارمكا ገጽካን ኢድካን እንተትደርዝ መኣኸለካ ነይሩ ኢሎሞ ስለዚ ሓደ ሰብ ውዱእ ምስ ዘፍርስ ወጀናባ ምስ ዝኸውን ተየሙም ንክልቲኡ ሓደ እዩ ንክልቲኡ ሓደ እዩ ንውዱእ ፍሉይ ተየሙም የብልናን ወንጀናባ ከዓ ፍሉይ ተየሙም የብልናን ስለዚ ሓደ እዚ ካብቲ ዝፈልዮ ምስ ናይ ጠሃረት ልማእ ወይ ከዓ
بماي ጌርካ طهارة ዝግበረሉ ሓደ ይኮነን ማለት እዩ رابعا نعم ኣብ ተየሙም ኣብ ተየሙም تخفيف እዩ تخفيف ማለት ኢዚ እዩ لأنه الله سبحانه وتعالى لا يكلف الله نفسا إلا وسعها لجنا ما جعل عليكم في الدين من حرج أب دين الإسلام يعني سرخا برأسخا وصعيا زبحال ناقر يلن كل جيزي إيزيو زدينا زي إيزيو ما انت دي بلكا انت دا أود أخت قبر تدا ديك ألكا حاميمكا تيمم ألكا ሕጂ እንታይ እዩ ራሕማ እዩ ስለዚ እዚ ተየሙም ንባዕሉ እንታይ እዩ ካብቲ ሓደ ራሕማ ወይ ከዓ ካብቲ ሓደ ፐርሚሽን እዩ ያኒ ኢዚ ሓደ ሰብ ናይ ግድን ዝበሃል ነገር ኣይኮነን እንተ ደኣ ደይከኣልካ ሕማም ይኹን ብካልእ ይኹን እንተ ደኣ ውዱእ ማይ ክትንክብ ዘይከኣልካ ናበይ ትሰጋገር ናብ ተየሙም ትሰጋገር እምበር ከም ማይ ኣብ ኣፍካ ጎፅጉፆ ላ እቲ ሓመድ ኣብ ኣፍካ እቲኻ ጎፅጉፆ ወይ ከዓ ብሓመድ ጌርካ ታሽሙ ግበር ኣይብለካን እዩ ሊኣኑ እዚ ዝተፈላለየ ናይ ዒባዳ እንታይ ሽሙ ስለ ዝኾነ ጨንፈር ስለ ዝኾነ ስለዚ እንታይ ንምርዳእ እዩ ናይ ጠሃረት ልማእ ንበይኑ እዩ ወተየሙም ከዓ ንበይኑ እዩ ተየሙም ንበይኑ እዩ ወቲ ናይ طهارة الماء تقبره بماء نبيني مالتي الخلاصة أن العلماء رحمهم الله اختلفوا في كيفية التيمم من حيث العدد من حيث منتهى الفضل إذا እቲ صحيح ዝኾነ እንታይ እምበኣር እቲ صحيح ዝኾነ ከም ተዓንቶ ወይ ዝረኣናዮ ሓንቲ ሃሪምካ ብንየት ተዓቡድ لله سبحانه وتعالى ሓንቲ ሃሪምካ ኣብቲ እምነት እውን ኣብ መሬት እውን ኣብ ሕፃት እውን በዚኣ ዝሃረምካ ገፅካ ደሪስካ at the same time የማናይ ኢድካን ፀጋማይ ኢድካን በኣ ጌርካ ትደርዝ ማለት እዩ እቲ ትደርዞ ስጋብ እቲ ምርፈቕ ናትካ ይኮነን ስጋብ ላዕሊ ይኮነን ላ ተዓንቶ ወይ ዘረኣኹኹም እታ ከፍ ማለት እቲኣ ኣብ ኢድ በሃል ግን ኢድ ኣብ ዓዲ ኣይደኖ ሓገዙኒ ሰላም ትብለላ ከፍ እንታይ ብትግርኛ ኣይደኖ is anyone كحجزنا زخيل إيد كبهالو كله اليد كبهالو كله إذا أطلق في العرب المراد الكف يد اندحر كوينو بعرب انتايو كفيو أما أبانا قنقا اندحر دا إيد الكا إيد سقاب مرفق سقاب ودو لعلي نقبره بذكر انتاي دمهال نلعلي سقاب كرسم زلو إيد يبهال بمولو مش ግን ንሱ ይኮነንቲ ኢድ ዛርባ እቲ ከፍቲ ሰላም ትብለላ ኢድካ ንሳ ጥሪሓ መስሕ ትግበር ማለት እዩ ንሳ ጥሪሓ መስሕ ትግበር نعم أيوة نعم بمقصال شروط جواز التطهر به شروط جواز التطهر به موجود في القرآن وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا فالشرط الأساسي الجواز التيمم هو فقدان الماء مبار التيمم زفقدلنا خنقبر معاسيو حدا قابتي زفقدلنا فقدان الماء ماي مسنسئن ماي يلن مستبحال ولا خيدكا زقزع ولا خوابيخا خيدكا لمينكا ترخبولو دلالي تخيل لكمكا ازي ماي يلن ويكأن لكا جن نمستي ترحيب ويكأن لكا نمقبخا ترح لسرحيب أبزو وانزي تيمم كتقبر يفكادك تيمم كتقبر يفكادك فلم تجدوا ماء فتيمموا ما انتدى دير خبكم الله سبحانه وتعالى انتايلو فتيمموا ماي تدى ديبلكم انتاي قبروا تيمم قبروا
ካልኣይ እንታይ እዩ ሕማም እዩ ሕማም እንተ ደኣ ሓሚምካ ክልተ ዓይነት ወይ ክትንክፍ ኣይከኣልካን ማይ በቲ ሕማም ምክንያት መሰለን ኣብ ኣዕዳእናትካ ክኸውን ይኽእል ወይ ኣብ ኢድካ ክኸውን ይኽእል ወይ በጠቕላላ ማይ ከይትሕዝ ትበሃል ኣብዚ እዋን እዚ ዶክተር ከምኡ እንተ ደኣ ኣዚዝልካ ኣብዚ እዋን እዚ እንታይ ትኸውን ተየሙም ትገብር ወይ ኣለካ ቁስሊ እንተ ደኣ ማይ ኣተንኪፍካዮ ነቲ ዘሕውየሉ ግዜ ዘንውሖ እንተ ደኣ ኮይኑ ኣብዚ እዋን እዚ እውን እንታይ ንገብር ተየሙም ንገብር ወይ ቁሪ ኣሎ ብጣዕሚ ቁሪ ኣሎ እንተ ደኣ ውዱእ ገይረሲ ክሓምም እየ ወይ ከዓ ጀናባ ኮንካ ክሕፀብ ኣብ ሙቐት ዘይብሉ ማይ ወይ ከዓ ከተውዕሉ ዘይትኽእል ማይ እንተ ደኣ ኣሎ ኣብዚ እዋን እዚ ከዓኒ ነብስኻ ኣብ ሽግር ከም ተኣቱ እንተ ደኣ ፈሊጥካ ወይ ከዓ ካብ ዓቕሚ ንላዕሊ እዩ ዝቁርዝ ዘሎ ኢልካ ኣብዚ እዋን እዚ እውን እንታይ ይፍቀደልካ እንታይ ክትገብር تيمم كتقبل انت ايه دليلناتنا والدليل على خوف الضرر يبيح التيمم وان كان واجدا للماء ما يعلو بزوان زقن انت دعت حاسيبه ويكا انت ولو جيرزي كحممي ويكا ابشقرك ودق انت دعيلك عمرو بن العاص رضي الله عنه انه كان في سفر فاصابته الجنابه عمرو بن العاص رضي الله عنه اب مقشان كله انت قات يموم جنابه خوينم فتيمم وصلى بأصحابه تيمم جيروم من تاجيروم صلاة أسجدهم مستيوم وعرختم مصام زنبورو مالتهم فلما قدم على النبي صلى الله عليه وسلم ذكروا له ذلك فقال له أصليت بأصحابك وأنت جنب يا عمرو النبي عليه الصلاة والسلام كم يقر كاسكيد كايوم كم يقر كاسكيد كايوم جنابا كلخا إلهم مسحادته انتهي مليس اللهم فقال يا رسول الله ذكرت قول الله تعالى ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما نفسهم ما يتقتلوا الله سبحانه وتعالى نعهم من كنت أيو روح رزقنا قويت أيو ስለዚህ እንታይ ማለት እዩ እዚ ኣያ እዚ ኣብ ሽግር ኣይትእተዉ ማለት እዩ ኣላ ስብሓን ወተዓላ ካብ ኣዴና ንላዕሊ ካብ ኩሉ ዝፈትወናን ዝርህርሃልናን ጎይታና ኣብዚ ኣያ እዚ ከዓ ኣላ ስብሓን ወተዓላ ወላ ተቅትሉ ኣንፉሰኩም ነብስኹም ኣብ ሽግር ኣይትእተዉ ነብስኹም ኣይትቕተሉ ነብስኹም ኣብ ሃላክ ኣይትግበርዋ الله سبحانه وتعالى انتهى إن الله كان بكم رحيما وكانت الليلة الباردة إتي ليتخا بتعمي قرس لزنبريلو عمرو بن عاص فتيممت وصليت فأقره النبي عليه الصلاة والسلام على ذلك حجي انتاجي رمو النبي عليه الصلاة والسلام عند وزراني حديث عمار بن ياسر انتاجي رماتي أزقبر عمار بن ياسر النبي صلى الله عليه وسلم rejected ኣብዚ ግን ንዓምር ብን ዓስ እንታይ ገይሮሞ ኣቀረሁ يعني ثبته ወይ ከዓ approved ገይሮሞ النبي عليه الصلاة والسلام فهذا دليل على أن فقدان الماء ليس بالشرط إذا خاف الضرر ስለዚ ፍርህ እንተዳኣለካ ከዓኒ ኣብ ነብሰይ ሕማም ክወርደኒ እዩ ወይ ኣብ ሽግር ክኣቱ እየ እንተ ኢልካ እንታይ ጀናባ እንተ ኮንካ ወይ ከዓ ውዱእ ማይ ገይረሲ ክሓምም እየ ወይ ኣብ ሽግር ክኣቱ እየ እንተ ኢልካ እንታይ ክትገብር ትኽእል ኢኻ ተየሙም ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ نعم كذلك أيضا فقد الماء مبيح للتيمم كم زبلنا عن توي ماي مستسئن انتا يوتي دليل ماي مستعنكا تيمم كم دفك أدكا السعيد الطيب وضوء المسلم وإن لم يجد الماء 10 سنين فإذا وجد الماء فليتق الله وليمسه بشرته وليمسه بشرته وقوله وجعلت تربتها لنا طهورا إذا لم نجد ماء إذا حديث زي كلتيو حديث صحيح حديث في صحيح المسلم النبي عليه الصلاة والسلام انتهى لهم السعيد طيب وضوء المسلم حمد وكا مريت حزاتو زلا امني يكون حمد يكون حوصا اذن حدث لا ما ينتأيو ناتو وضوء ناتو ايو ما ينتد عادي رخبه ولو حصرت عمد ما يمزيه الوكا بتيمم جيركا كسجد تغيلخا
جن مسرخب كاماي انتي جبر مسرخب كاماي انتي جبر تحاتب ويكاود وجبر إلهم النبي عليه الصلاة والسلام. سلازي خلاصة خنريون تدعقونا سمرايت من قبل تدعقونا. وبهذا عرفنا أن شرط جواز الطهور بتيمم أحد أمرين. نعم. أما فقدان الماء أو تضرر باستعماله، سواء كان الضرر محققا أو كان ضرر متوقعا، كما في قصة عمرو بن عاص. سلازي ماي ጭራስ የለን ምስ ንበሃል ወይ ከዓ ዝሕመና እንተ ደኣ ኮይኑ ወይ ከዓ ክንሓምም ኢልና እንተ ደኣ ኣስዩም ጌርና ወይ ከዓ ነብስና ፈሪሕና ኣብዚ እዋን እዚ እንታይ ክንገብር ንኽእል ኢና? ኣብዚ እዋን እዚ ተየሙም ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ እንሻ አላህ። ብዙሕ ኣብ ተየሙም ብዙሕ ዑለማ ተዛሪቦም፣ ወላኪን እቲ ሰሒሕ ዝኾነ እንታይ እዩ? ገሊኦም ኢሎም ተየሙም ምስ ገበርካሲ ንሓንቲ ወቅቲ ጥራሕ ተስግደካ፣ ካልኣይ ወቅቲ ምስ ኮነ ካልኣይ ተየሙም ክትገብር ኣለካ። هذا قول ضعيف، هذا قول ضعيف لأنه التيمم انتاء المبدل. الأصل الوضوء قاب وضوء ناتو انتاي دبهال ناتو ريبليسمنت انتايو እቲ ሽሩጥ ምስ ዘበልና ማለት እዩ ምስ ተፈቀደልና እሱ ተየሙም እዩ። ስለዚ ተየሙም እዚ ልክዕ ከም ምንታይ እዩ ዘገልግለና? ልክዕ ከም ውዱእ እዩ ዘገልግለና። ደሊል የለን ኖ ንሓንቲ ወቅቲ እያ ተስግደካ፣ ኖ ወቅቲ ምስ ኣተወ ኢኻ ውዱእ እቲ ተየሙም ትገብር፣ ኖ ንሱና ክትሰግድ እንተ ደኣ ደሊኻ ኢላ ኣኽሪ። እዚ ኩሉ እዚ ኣብ ዑለማ ኣብቲ ናቶም ክቱብ ትረኽቦ ትቐርኦ። ወላኪን እቲ ሰሒሕ ዝኾነ ወይ ከዓ እቲ ስትሮንግ ቪው ዝኾነ እንታይ እዩ? እቲ ተየሙም ልክዕ እንታይ እዩ? ሓደ ሰብ ተየሙም እንተ ደኣ ገይሩ እንታይ ክገብር ይኽእል እዩ? ስጋ ብዘየፍረሰ ናቱ ውድኡ ተየሙሙ እንታይ ይደፍርሶ ክንሪኦ ኢና? ክሰግድ ይኽእል፣ ክቐሪ ይኽእል፣ ወከዛሊክ እንታይ ክገብር ይኽእል? ጠዋፍ ክገብር ይኽእል ማለት እዩ። ናም ስለዚ ወልሓንቲ ዳሽም ዝገብሮ ነገር የለን ማለት እዩ። ተየሙም ጌርካ መሰለን ደኣ ሱብሒ ጌርካ ተየሙም ውዱእካ እንተ ደኣ እቲ ተየሙም ናትካ ጠሃራ ናትካ እንተ ደኣ ደየፍረስካ ካብ ቀልቀል ሽንቲ እዚ ኩሉ ንፈልጦ ናይ ውዱእ መፍረሲ እንተ ደኣ ደይኮነ ናባኻ ዙሁሪ ክትሰግድ ትኽእል፣ ዓስር ክትሰግድ ትኽእል እንሻ አላህ ችግር የብሉን። ሊኣኑ እቲ ተየሙም ናይ መን ሪፕሌስመንት እዩ ከም ዝበልክዎ ናይ ውዱእ እዩ። ስለዚ ክልቲኡ ሓደ እዩ፣ ክልቲኡ ሓደ ኣምዳ ረቢ ስብሓንሁ ወተዓላ። ናም ብምቕፃል ሙጢላት التيمم ክንርኢ ኢና። ተየሙም ብምንታይ ይፈርስ? ተየሙም ብምንታይ ይፈርስ? المبطل الأول ما تبطل به طهارة الماء። ተየሙም ጌርና እቲ ኣብ ውዱእ ዘፍርሱና ነገራት ኩሉ የፍርሶ እዩ ንተየሙም። መሰለን ተየሙም ጌርና ሰጊድና ቀልቀል እንተ ደኣ ወፂኻ፣ ሽንቲ ደኣ ከይድካ፣ ጋዝ እንተ ደኣ ወፂካ ኢላ ኣኽሪ ስጋ ግመል እንተ ደኣ በሊዕካ እንታይ ይኸውን ኣሎ? እዚ ተየሙም ናትካ ፈሪሱ እንደገና ተየሙም ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ። ተየሙም ኢና ንዛረብ ዘለና ዝፍቀደሎም ሰባት ዝሓመመ ክኸውን ኣለዎ ወይ ማይ የለን ማለት እዩ፣ ወይ ከዓ ተወቁዓት ዘለዎ ወይ ኣነ እንተ ደኣ ረኺበሲ ወይ ከዓ እንተ ደኣ ገይረሲ ብሽግር ክኣቱ እየ እንተ ደኣ ንብል ከና። ስለዚ ተየሙም ምስ ገበርና ሓደ ንተየሙም ምስ ገበርና ደፍርሶ ነገር እንታይ እዩ? እቲ ንውዱእ ዘፍርስዎ ነገራት ኩሉ እንታይ ገብሮ? ንተየሙም የፍርሶ እዩ። ተየሙም ካልእ ዘፍርሶ ልክዕ ጀናባ ጀናባ ኣብ ሕጂ ጀናባ ኣብ ጀናባ ምስ ሰበይቲ ምስ ትድቅስ ወይ ታሽሙ ምስ ትርኢ እዚ ሕጂ ኣብ غይር ተየሙም እንታይ የድልየካ? ነብስኻ ክትሕፀብ ድልየካ። ግን ኣብ ተየሙም ነው
ተየሙም ኢኻ ትገብር ንምንታይ ማይ የለን ወይ ሓሚምካ ኢኻ ወይ ማይ ከምዚ ዓምሩ ብን ዓስ ዝረኣናዮ ዓንቶ ወይ ተሓዲስ እንተ ደኣ ማይ ተንኪፈ ወይ ከዓ እንተ ሓፂብ ኣብ ሽግርካ ኣውትየ እንተ ደኣ ትብል ከንካ ስለዚ እንታይ ኢኻ ክትገብር ተየሙም ኢኻ ክትገብር እቲ ተየሙም ንዑ ዘፍርሶ ካልኣይ ጀናባ ምስ ትኸውን ካልኣይ ተየሙም ትገብር ኣማ እታ ተየሙም ዝገበርካያ እንታይ ጌርካ ኣለኻ ክትሰግድን ክትቀርብን ትኽእል ኢኻ ማለት እዩ ክትሰግድን ክትቀርብን ትኽእል ኢኻ نعم قال علماء خروج الوقت يبلو حدا سب تيمم مزقبري نزهر جيروسي عصري مساعته ناي زهر تيمم بات إلى يبلو لا هذا قول ضعيف هذا قول ضعيف عند بعض العلماء رحمهم الله أن التيمم يبطل بخروج الوقت وعلى هذا فإذا تيمم الإنسان على جنابة لصلاة الفجر وطلعت الشمس وأراد أن يصلي صلاة الضحى فهل يتيمم عن الجنابة مرة أخرى الجواب نعم نعم بطل يخرج وقت لكن الصحيح يقول شيخ ابن عثيمين لكن الصحيح أنه لا يبطل وقتي موتو نتيمم أي بلوني أي فرسوني سلازي لك أخم تودو تسقاب زلك انتايو انت تيمم اندحر جيركا ولا توقتي نخلاي وقت تسجدلو تخيل صبحي تيمم جيركا الضحى تسجدلو تخيل إلى آخره نعم إذا كان التيمم لعدم الماء مثلا حدث ماي انتاي أين برن ماي أين برن دحريو تيمم جيرو سجدو حراي ماي ترخيبو أبزو وانزي إتي بتيمم جيرو دسجدو إن شاء الله دقيم كاسجدو أي بهالن جن زمت زل وقتي ماي سلا زلو حجي ودو خكبري زلو ودو تقبر إيو زلو ودو يخبر زلو أما بالنسبة جنابة خوينو تيمم جيرو نيرو جنابة بلا له حجي اتي جنابة بتيمم جيرو يسجد نيرو ما انت دعا ترخيبو حد سبال له حاجبو اتي سجدو تمليسو سجدو أي إزازم جن كحد سبال له سلازي حادة خافتي نهي تيمم እንታይ ዝገብሮ ዘውድቆ ወይ ከዓ ዘብጥሎ ነገራት እንታይ እዩ ማይ ኣይነበረን ምስ ትርከብ فإذا وجد الماء بطل التيمم كم زبال زي أب عرب سين طعمي فلوت زخونة زرواي ስለዚ ማይ እንተ ደኣ መፅዩ ኣብ ናይ ማይ ዘይነበረሉ ግዜ እንታይ ይኸውን እቲ ተየሙም ናትካ እንታይ ይኸውን ይወድቕ ወይ ከዓ ኢንቫሊድ ይኸውን بتيمم سجدنا سلات تمليسنا سجدو أي بحالن لأنه التيمم انتهي لنا عن توي التيمم لك ريبليسمنت ناي متاعيو ناي ودو سلازو خاني لازم إن شاء الله انتهي كونن تمليسكا سجد أي بحالن تمليسكا سجد أي بحالن مسألة ما ينبرن تيمم جيرو سلات جميرو سلات እንዳ ሰገድን ከሎ ማይ መፅአ ኣብዚ እዋን እዚ ቀውል ክልተ ኦፒንየን ናይ ዑለማ ኣሎ ገሊኦም ይብሉ እታ ሰላቱ ትበጥል ሊኣኑ ኣይነበረን ማይ ስለ ዝነበረ ሕጂ እንታይ እዩ እንታይ ክገብር ኣለዎ ሰላቱ ኣቋሪፁ ውዱእ ገይሩ እዚ እቲ ሸኽናና ሸኽ ብን ዑተይሚን ረሒመሁላህ ዝኸዶ ራጅሕ ንዕኡ ዝረኣዮ ዝወሰዶ መንገዲ ማይ ኣይነበረን ተየሙም ጌርካ እንዳሰገድካ ከለካ ማይ እንተ ደኣ ተረኺቡ እዚ ዝሰግዶ ዘለካ ቋሪፅካ እንታይ ገበር ውዱእ ጌርካ ስገድ ኣማ ገይረ ዛሊክ እቲ ማይ ስጋ ብዘይተረኸበ በቲ እንታይ ወላ 10 ዓመት ከም ዝረኣናዮ ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም ዝበልዎ እንታይ ተየሙም ጌርና ክንሰግድ ንኽእል ኢና ማለት እዩ نعم ስለዚህ ኢንሻአላህ ተየሙም ጠብዓን መዓዝ ይደልዩ ኣይበሃልን እዚ ዕልሚ እዚ ወይ ኣብ ገዛና ዓበይቲ ክህልውና ክእሉ
إذا حمام ሰብ ክህልወና ክእል ኣብ ሂወትና ከጋጥመና ክእል ክንገይሽ ንክእል ማይ ዘይብሉ ቦታ ከነጋጥመና ይክእል ብጥዕና ዝተሸገሩ ወይ ረቢ ስብሓን ወተዓላ ንዝሓመመ ረቢ የሽፍዮ ስለዚ ፈሊጥና ኣለና ሕጂ ሓደ ሰብ እንተ ደኣ ማይ ስኢኑ ወይ ከዓ ሓሚሙ ወይ ከዓኒ እንተ ደኣ ማይ ተሓፂበ ወይ ከዓ ማይ ሒዘ እንታይ ገብረኒ እቲ ሕማም ክብርትዓኒ ወይ ክሽገር እየ ዝብል እንተ ደኣ ኮይኑ ተየሙም ክገብር ይፍቀዶ እዩ። እዚ ተየሙም ኣገባብራ ኣንተ ወይ እትዮም ደንጊኩም ዝኣተኹም እንሻ ላ ተመሊስኩም ነዚ ቪድዮ ትርእይዎ ኣብኡ ኣለኩም። መጀመርያ ሓንቲ ተሃርም ሓንቲ ብንየት ተዓቡድ ልላ ስብሓን ወተዓላ ንያ ኩሉ ግዜ ትዒባዳ ረቢ ስብሓን ወተዓላ ዘፍቀደለይ ተየሙም ክገብር ማይ ስለ ድሰኣንኩ ወይ ስለ ድሓመምኩ ኣብ ልብኻ ጌርካ ብስሚላህ ኢልካ እንታይ ትገብር ነቲ እምኒት እውን ነቲ ሓመድ ወይ ሑፃ ሓንሳ ትሃርም ሑፃ ወይ ሓመድ እንተኮይኑ ኣብ ኢድካ ምስ ሃረምካዮ ንገፅካ ምእንትን ከይጎድኣካ ኡፍ ኡፍ ትብሎ ዳሕራይ ገፅካ ብምሉእ ትደርዞ ምስ ደረዝካዮ በቲ ሓንቲ ዝሃረምካያ ካልአይቲ ምህራም የላን እቲ ናይ የማናይ ፓርት ንላዕለዋይ ፓርት ናይ ኢድካ ክብል እንከለኹ እቲኣ ከፍ እቲኣ ሰላም ንብለላ ኢድ ሓንቲ ወይ ሓቲተ ነይረ ግን ኣይ ቲንክ ኩልና ኢድ ክንብል ከለና ንሳ እያ ማለት እዩ። ስለዚ እቲኣ ኢድ እቲኣ ሰላም ንብለላ ኢድ ማለት እዩ። የማናይ ናይ ፓርት ናይ ላዕሊኣ ንደርዛ እቲኣ ናይ ፀጋመይቲ ከዓ ትደርዛ። ስለዚ እዚ እንታይ እዩ እዚ ኩሉ ግዜ ዒባዳ እንታይ እዩ ኣላህ ስብሓን ወተዓላ ዘፍቀደልና ነቢ ዓለይሂ ሰላት ወሰላም ከዓኒ ዘርአዩና እዩ። ስለዚ ቅያስ ወይ ከዓ ኖ ሕጂ ገለገለ እንታይ ትርኢ መስሕ ዓለልኹፍ ክትርኢ ከለካ ገሊ ሰብ እንታይ ኣሎ ልክዕ ከምዚ ዝሕፀብሲ እቲ ካልስናቶም መስሕ ክገብርዎ ከለዉ ከኣኑ ትብል ስኻ ሓፅቦ ኣለዉ ንላዕሊ ደርዝዎ ብታሕቲ ደርዝዎ ብኩላ ይደርዝዋ እዚ ሕጂ ካብ ፍልጠት ጉድለት እዩ ካብ ጉድለት ናይ ፍልጠት ዝተላዓለ እዩ። እዚ እንታይ እዩ ዒባዳ እዩ። ከምዚ ጌርካ መስሕ ግበር እንተ ደኣ ተባሂልካ ዳን እዚ ነቢ ዓለ ሰላም ስለ ዘርአዩና ከማይ ኢኻ ክትገብር ዘለካ ኣማ ትናትካ ዝመስለካ ወይ ከዓኒ ትናትካ ትሪኦ እዚ ይኸውን እዩ ትብሎ ኣብ ኩሉ ግዜ ኣብ ዒባዳ ኣይከውንን እዩ። ስለዚ እቲ መስሕ ክትገብር ናይ ኮፍ ኣብ ላዕላይ ኢኻ ትገብራ ኣዘ ሴም ታይም ኣብዚ ከዓኒ ምንም ምስ ሕፅፃብ ዘራኽብ ነገር የብሉን። እቲ ኢድካ ሓንሳብ ትሃርም ምስ ሃረምካያ ሓመድን ወይ ሑፃ ተሎ ኡፍ ኡፍ ትብል ገፅካ ትደርዝ በቲኣ ቀዳመይቲ ዝሃረምናያ ኢድ ላዕለዋይ ኢድና ንደርዞ ወፀጋመይቲ ኢድካ ትደርዝ እንሻ አላህ። ዩስተሕሰን ገለ ዑለማ እንታይ ይብሉ እቲ ዱዓ ናይ ውዱእ ንገብሮ እንተበልናዮ እንሻ አላህ ማፊ ሓረጅ ወይ ስፐሲፊክ ዝኾነ ዱዓ ኣፍተር እንታይ ኣፍተር ተየሙም የለን ግን ከም ውዱእ ናቱ ኣመሳሲልካ أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من المتطهرين أنت رأيلك እንታይ ሽግር የብሉን ዝብሉ ዑለማ ኣለው። ስለዚ እንሻ አላህ እዚ ይመስል أسأل الله سبحانه وتعالى أن يوفقنا لما يحب ويرضى صلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين. حتى استفسار زرنا إن شاء الله أخوهم توجد فوق. سمعون لهم؟ أيوة خلاص. to make sure. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخ صدق كيف الحال؟ إن شاء الله الشباب كلهم إيمانا. الله يكرمك. أبزي نشتي حتى الله تني أقد أمي أبزي حتبنى تنحكى جزاك الله خير. أقد أمي تيموم بناي
تجيركا ولا جمل نايج سجا جمل تبلعها يفرس وزبل سميعني يا حجي. تمام. نعم. حجي اندحر تيمم ويودونا نفرس تهوي نسي تي سجا جمل دا ختبلعون حلال يا مش. أيوة. ስለዚህ እንታይ እቲ ፈርቂ በይን ሓላል ትብላዕ ከላ ኣብ ውዱእ ደፍርስ ምክንያት ዘለዋሲ ቅሩብ ትገልፀልና ደስ በለኒ ነይሩ نعم. እንሻላ ጀዛከላ ኸይር جزاك الله خير أخ أحمد. طيب أبدين أبدين قال الله وقال رسول الله صلى الله عليه وسلم تدعى متئنا سمعنا وأطعنا. حديث صحيح نحر متئو ولا ناتو مخنيات بدحريو زلو ولا انت دادي فلتنايو تعبديا مالت انتايو استسلام ربي لني إلكا كتقبل نبي عليه الصلاة والسلام إلو من إلكا كتقبل. سلازي حاجة تافتي أبزي ناي سقا جمل تعبديا تعبديا مالت نبي عليه الصلاة والسلام سقا جمل زبالعي ውዱኡ ይግበር ውዱኡ ይጀድድ ወይ ከዓ ውዱኡ ፈሪሱ ውዱኡ ይግበር ስለ ዝበሉ ንሕና ከዓኒ እንታይ እዩ فإذا أمرتكم بشيء فأتوا منه ما استطعتم فإذا نهيتكم عنه فانتهوا نبي عليه الصلاة والسلام زأزوزنا نجبر نبي عليه الصلاة والسلام تخلكلو زبولنا خان في الكلس لزبزي حادث سب جمال سقا جمال مزبلع ውድኡ ከጅድድ ኣለዎ ስለዚ ስጋ ጤልከ ላ ስጋ ጤል ኣይተባሃልናን ስጋ በጊዕከ ስጋ በጊዕ ኣይተባሃልናን ኣሎ እንተ ደኣ ይፍተው እዩ ግን ከምዚ ዓይነት ውድኡካ የፍርስ እዩ ዝብል ስለዘየለ ስፔሲፊክ እንታይ ትእዛዝ ንስጋ ግመል ትምልከት እዩ መፅዩ ስለዚ እንሻ ላህ ሓዲስ ሳሒሕ ስለ ዝኾነ ነቢ ዓለ ሰላት ሰላም ዑለማ ተዛሪቦም ንምንታይ ኣሚሎም እንሻ ላህ ከም ዝበልኩኻ እቲ ዘገድስ ቀንዲ ናይ ነቢ ዓለ ሰላት ሰላም ትእዛዝ ምኽባር እዩ እንሻ ላህ والله بارك الله فيك شكرا